وري اڄ آيو آهي. ڇهن اٺن مهينن کان نه مسلسل چوري پيو ڪندو رهي. اسان جي جڳهه ٿي ٺهي ان جي ڀرسان هڪڙي ٻي جڳهه آهي اتي راتو ڪي رات اتي رهي نشو بشو ڪري جڏهن اسر ٿئي پيو پي وي سي جا ڪوائل ٻه يو پي ايس کڻي ويو آهي موٽر سائيڪل هن گهٽيء مان ئي چوري ٿي وئي آهي. گاڏين جي بيٽريون. گاڏين جي بيٽريون خبر ناهي ته صبح سان اهي اسر تي تقريبن ڏيڍ 2 لک جي ان ۾ ٻه پي وي سي جا ڪوائل آهن ٽي يو پي ايس آهن تقريبن سال کن اسان جي جڳهه کي ٿيو آهي ۽ ڪافي جيڪو لوهه آهي نه لوهه به اسان جو نه هيو پر اسان ته ڪنٽينيو هن کي ڳوليندا پيا رهيون. 10 ڏينهن اڳ ۾ هن کي پڪڙيوسين تقريبن 20 25 ڪوٺا ٽپي هي نڪري هلي ويو. وري اڄ اسان جي هن مزور پڪڙيو آهي ته اسان ون فائي تي فون ڪئي سين جيڪي اسان جا اهي جوان آهن سپاهي اهي آيا نه هن کي وٺي ٿا وڃون هاڻي ٿاڻي تي.